2, 1. با شادی برخواندن همه شما این نوبت ایستگاه ما در صدبرگ تمام شد و شروعش باشد از گردش فرودگاه بود. 14,000 زیادتر نفر اونا در صفحه اینستاگرام میشناسند. اگر باشد اگر نوار پسندتان آمد دکمه عالی را پخش کنید، آبونه شوید و بعد دوستانتان هم توصیه بدهید. شیرالی ببین در اینستاگرام خب بسیاری ها نامای نام و نسب خودشون نمیمونن و نامای هر عجیب و غریب دارن بقاله. هر رنگی ما شیرالی کوهستانی. شیرالی کوهستانی. برای چی ما با نام و نسب خودمون صحیفه نکشویم؟ خب قاید نام و نسب ما بسیار ممکن که در اول برای بسیاری ناشناس همین جهت و از جهت دیگر ما یک تخلص میمونیم که با همون کارمون با همون کانتنتمون وابستگی کنه، مانندی کنه، علاقه‌مندی کنه. با همین خاطر بسیار شخصا ما انتخاب کردیم شیرالی کوهستانی رو که ما پیوسته از منطقه‌های کوهستان نوار آماده میکنم. همین است و دیگران نیز فکر میکنم که با همین خاطر. پس برای بیننده‌های یوتیوبی من میگویی که نام و نسب اصلیت چی است و خودت معرفی کنی برای اونا. بله سلام دوستان عزیز، من شیرالی دولتов در پایان بلوگم نویسندگی نام و نسب درستی من شیرالی دولتов تخلص شیرالی کوهستانی. بسیار چند ساله کجا کار میکنی؟ بغیر از بلوگری چی کار اساسی داری؟ 26 ساله کار اساسیم ژورنالیست، رداکتوری یعنی محرری روزنامه استقلال نویه تیمور ملیک و کسب اساسی هم ژورنالیستی است و با دیگر رسانه ها هم همکاری میکنم، مطلب می نویسم برای آنها و ما از همین ته کرسی بلوگر شدن من هم از ژورنالیست که است که کار میکردیم، نوار میگرفتیم، بعد شدیم و حاضر در جدای بلوگری نیز کار کردیم. این آغاز کار است. اکثر ژورنالیست های ما وقتی که ژورنالیستان و بحث ژورنالیست بلوگر بودن این بحثش علایده است و نمیخواهند که بلوگر باشن. تو چی سبب شد؟ چی چیز شد که تو حاضر هم ژورنالیستی میکنی و هم بلوگری؟ ما فکر میکنم که اگر ژورنالیست بلوگر شود تیز موفق میشود، چون که ژورنالیست میدوند خبر چه خیر گذاشتن در کار، کدام موضوع را انتخاب کردن در کار، کدام موضوع را با کدام طرز پیشنهاد کرد و اینها کمک میکند که زود یک بلوگری نمونوی شود در جمعیت و بلوگر ژورنالیست وقتی بلوگر میشود میتواند یک کانتنت سازنده، یک کانتنت پیشنهاد کند که برای جمعیت تاثیررسان باشد، نه اینکه مثل یک قسمت بلوگران امروزه که فقط کارشون تحقیر، مسخره یا اینکه دیگر کارهای عادی که با نسل آینده میتونه ضرر رساند باشد. ماشین قفا یک بار یک عضو برای چی تا به حال اکثر مردم ما چشم و دلشون سر نیست؟ اینجا دو عامل است از روی تحلیل های ما. یک عامل همین که مردم میخواهند که از همه کمک ها برخوردار شوند، یعنی میبینند که دیگران نیز میگیرند، کوشش میکنند که آنها نیز صاحب شوند در برابر خوب بودن شرایط زندگیشون. عامل دیگر همین که آنها با یگان یعنی با کارشون در بیمارخانه است، یگان نمایندهشون جراحی می شود و ما از همین داشتن عنوان کمک های اجتماعی می تواند که آنها را از پرداختن مبلغ جراحی دیگر خدمت رسانی های اجتماعی یعنی با آنها سبوکی بیارده 50% مبلغ را می سپارند. لیکن در عموم همین گونه معامله مردم واقعا نفرانی که به همین مبلغ به همین عنوان‌های اجتماعی احتیاج دارند آنها را نگران میکنند، چون که با اداره‌های همون بخش‌های اجتماعی محله ها میروید، آدمایی را میبینید که مراجعت میکنند واقعا
воқеан зиндагишон дар сатҳи олӣ аст, лекин барои ҳамон 400-500 сомоне ки бояд як нафар эҳтиёҷманд гирад, 10 буро пушти дари ҳамон мутахассис меравад, ҳатто тағам мебарад ки ҳамон кӯмака соҳиб шавад. аҳамият доди ки гиву чифтахариҳо байни на танҳо мардуми мо, балки дар ҷаҳон мучидааст, дар ҳоле ки баъзеҳо онро қимору фанду фиреб мекунанд. Чӣ назар доред? ман бевосита дар ягон ҳамин хел бозиҳо иштирок накардам ва натиҷаашро низ намедонам, лекин аз рӯи ҳамин мушоҳидаҳо бармеояд ки инҳо як хай ба қавле як қисмат одамҳо тиҷорат мегӯянд, як қисмати дигар ғорати рӯйрости мардум медонанд. хай дунёи озод аст. мо мисол касе маҷбур намекунад моро ки чипта харем, мо дидаву дониста ба ҳамин кор даст мезанем. он нафароне ки ин корро мекунад, хай табиист ки мебинед манфиати зиёд дорад ва ҳисоб мекунӣ ҳеҷ ҳамон даромаде ки ваъдаҳое ки ба мардум медиҳад ва ҳамон хараҷоташ туғрӣ намеояда. мисол онҳо 10 тамошин мемонанд дар бозӣ, агар ҳамаи билетҳои ҳамонҳоро маблағашро ҷамъ кунед, пули 5 тамошина мешавад. аз ҳамин ҷа хулоса баровардан мумкин ки дар ҳамон бозӣ ягон сире ҳастае ки мо намедонем, мардум намедонад ва шояд маҳз аз ҳамин ҳисоб ба қалобӣ мераванд. шояд ин хел набошад, воқеан ҳамон бозӣ дуруст бошад. яъне инро ман аниқ намедонам дадилшоҷон. лекин ҳамчун блогер ягон бор дар ягон гив иштирок накардам, чунки ба ҳамон не умуман ниятам надорам. барои ба ҳамон обуначионе ки ба хотири гив ба саҳифаи ман меяд умуман лозим нест. агар 10 обуначӣ дорам, бигзор ки маро ҳамчун Шералии Кӯҳистонӣ қабул карда бошанд, не ки ба хотири ягон бозӣ. ва ман барои ҳамон 10 нафар обуначӣ наворҳои хуб омода мекунам. як вақт ба таври шӯхӣ як бузичата гузошта буди ки чӣ хеле мардум ҳамина дар гив монем, оно чӣ бархурд карданд? ва ё мехостанд чанд нависанд ки ба хотире ки ҳамон ҷонварак бисёр хурд буд, бахусус занҳо чанд нафар нависонданд ки ҳамон бузичара мамонам дар бозӣ. лекин вай бузича оча дора охи вай намешавад очаш ҷудо кардан. вай ҳамин хел як шӯхӣ буд. ман умуман дар ҳамин саҳифаи худам ҳам низ ният надорам ки ягон хел бозиҳо гузаронам. оле ки блогер гуфтем, расидан аз 120 обуначӣ ба зиёда аз 14 000, аксар шояд фикр кунам ки хеле осону сода аст ба даст омадастани ин обуначиҳо. худат чӣ шаҳр медиҳӣ то ба инҷа омадани обуначиҳо, яъне ба ин шумор омадан? ман аслан бо кӯмаки дӯстонам ки мо дар доираи як лоиҳаи интернюз ҳамин блоги Шералии Кӯҳистониро фаъол кардем. хоб ва дӯстон ба ман хеле кӯмак карданд. Зарина, Рустам, Нурангез, Муҳаммадалӣ, инҳо нафароне буданд ки барои ман дар таҳияи контентҳо кӯмак мекарданд, мавзӯъ медоданд, тавсия медоданд. ман бо кӯмаки онҳо яъне то ин дараҷа расидам ва кӯмаки дуюм дараҷаро худи обуначиён карданд. яъне онҳо паём менависанд, реаксия медоданд, муроҷиат мекарданд ва ман дидам ки маҳз ҳамин гуна контентҳо барои онҳо писанд аст ва сегменти инстаграми Имрӯзаи Тоҷик аз доштани чунин контентҳои сатҳи маҳал яъне танқисӣ мекашид, яъне кам буд ва мардум тамошо карданд ва ман дидам ки мардум тамошо мекунад, баъд идома додам кунад. чанде пеш берун аз кишвар будӣ, ҳамкасбонона он ҷо чӣ гуна боҳомидӣ ва чӣ чизро бояд мо аз онҳо омӯзем? хоб дар умум мо 16 нафар аз Тоҷикистон рафта будем дар Қазоқистон, дар шаҳри Алмато. ҳамин 16 нафаре ки мо дар шаҳри Алмато будем аст ҳамин ҷанбаси ҳамин лоиҳаи блогерӣ буд. ҳама бале лоиҳаи ривайф буд ки дар доираи ҳамин лоиҳа як қисмат кори журналистӣ мекарданд, кори блогерӣ, филмҳои документалӣ, дигару дигар. ҳама он ҷавон нафароне ки аз Тоҷикистон рафтанд ягон майда камӣ надоштанд аз онҳое ки аз дигар давлатҳо буданд. баръакс ман ифтихор мекардам вақте ҳамватанони мо дар саҳна баромада суҳбат мекарданд ва намояндагони қазоқу, узбеку, украину, дигар миллатҳо дар ҳайрат буданд ки мисол чӣ хел ҷавонони тоҷик
به این نتیجه رسیدن. از جمله چند نفر از دوستان قزاق و قرغیز ما با خود من مراجعت کرد که با تنهایی اینقدر مثال بیننده زیاد چه خیلی به دست آوردی. یعنی او میگه که ما کامراچی داریم، تنظیمگر داریم، دیگر نفران داریم که در همین کارهای بلاگری با ما کمک میکنن، لیکن اخوات ما تا میلیون نشده است. من خودم که با تنهایی کار میکنم از میلیون چند بار گذشت اخوات‌های من. و فکر میکنم که این جوانان تاجیک هیچ کمی ندارن از دیگران، برعکس خیلی در سطح بالا قرار دارن و من این را در یکمین سفر خارجی هم درک کردم، دیدم. سال 2023 را در صفحه فیسبوکی خیلی سال پرقرار بود برای مخصوص برای خودت. بغیر از اون که خارج کشور رفتی با چی دستاورد داشتی در 2023؟ دستاوردی از اما کلان من همین بود که من همین صحیفه شیرعلی کوهستانی رو کشیدم و مردم توجه من رو شناختن. بعد در دانشگاه همچون دکتر پی‌اچ‌دی داخل شدم. انا در زندگی هم کمی تغییرات های دیگر شد و همچون ژورنالیست نظر به سالهای پیشین خیلی مطلب های تحلیلی زیادتر آماده کردم در این سال و همزمان صاحب چندین تحفه های دیگر شدم. از 3 یا 4 سمارت فون تحفه گرفتم، در یک چند آزمون ها غالب آمدم و ما از با همین نوگانی ها بود که در سالهای پیش نبود. اولا داری؟ بله. چگونه است؟ زندگی خوشبخت دارم، خوشبختانه دارم، صاحب 2 فرزند، از همه مهم پدر و مادر در برم و آنها با من خیلی کمک میکنن در این رو و زندگی اساسی هم در ده است، در ناحیه تیمور ملک. شنبه برای درس سال 2021. اکثر جوانای ما وقتی که به همین سن سال میرسن تا حداقل برای خودشون سن سال موندگان که باید سال 2000 تا 25 سالگی اویله دار کنن یا که بعدش. حالا که تو حالی با این سن سال اویله دار شدی و اونایی که یک فکر دارن چی گفتنی؟ ما گفتنیم که به زن و تیزم بگیرم، برای که انسان هر چقدر که زودتر اویله دار میشود همون قدر با زندگی آیندهش فکر میکنه و در زندگی جدی و استوارتر یعنی نظر میکند، کار میکند. هر قدری که دیر زن میگیره انسان همون قدر خودش آزاد تنها احساس میکنه و دیگر مشکلی زندگی به سر او نمیآید و وقتی که مشکلی به سر نمیآید از به شدن وضعیتی داشته کوشش نمیکنید. یعنی توصیه همین که اگر امکان باشد هرچی بر وقتتر اویله دار شدن خوب است. در جای گفت سبب همه دستاوردات که مادرت سببش هستن، یعنی در پشت همه یا مادرت هستن. اول وقتی که این کار سر کردی برخوردی مادرت و نزدیکان چه خیلی بود؟ یعنی از اول وقتی که کار نو شروع کردی هم خیلی برخوردی خوب داشتن یا که بعداً که تو کار را نشون دادی خوب شد؟ نه اصلا هر تصمیمی که من میگرفتم اوچم زیب نبود، برعکس دستگیری میکرد و از اول نیز همین خیلی بود. مثال حاضر در همین جاده بلاگ نویسی نیست با من کمک میکند. اگر اگون طبیعتی جولی ببینه، اگون حالتی جولی ببینه ما در ما میگم یکی شیرعلی بیاین اینا نوار بگی زور میشود و من میدونم که اگر بگم که برای همین کاری من نمی قدر مبلغ در کار است او چندان کوشش میکنه که میو میتا، یعنی از همه جهت در پهلوی من هست، دستگیری میکند و من هم با سر بلند میگم که هم موفقیت های من از مادر جان یعنی وای میکرد. یعنی در پشت همه موفقیت های من از همین مادرم نیستم. تشکر. دکتریا که من میبینم با اونا زیاد مشکلات میکنه، یعنی پخش مستقیم داری بسیارتر اصلا چی طلب میکنن و وقتی که دیرتر نوار میگذاره یا که عموما دست به نوار کردن نمیرسن؟ خب اکثریت یک چی مینویسن اکه شیرعلی اگر امکان باشد همین خیلی نوارها را زیادتر کن و مهاجران میگه که اگر که ما همین نوارها را میبینیم حرکت میکنیم یک روز بر وقتتر هم باشه به تاجیکستان بیاییم. و قسمت دوم همین خیلی درخواست میکنه که با منطقه آنها سفر کنم، یعنی دهه های آنها را نوار گیرم
و من حتما وابسته با امکانیت این کارها را میکنم چون که پیشروی ما محض از عبونچیان وابستگی دارد. خب این جای صحبت یعنی سوالای هست که باید خیلی کوتاه جواب دهیم. از اون که کوتاه جواب دادی با کوتاه‌تر باشه. برای همچون انسان زندگی کردن آدم ها چی خلل میرساند؟ هیچ چیز. پس چرا انسان بودن برای پس چرا انسان ها کمن در روی زمین؟ هر نفر من فکر میکنم که دیدی خوب ندارد و هر نفر نمیتواند موفقیت های دیگر رو تحمل پذیر باشد. یعنی از ناکامی خودشان استفاده برده به دیگران میتواند ضرر رسانند. چرا اکثریت ایجادکنان خوب و دوست ندارن؟ یک تاش میفونم تو پگر خوب کنم. من نمیدونم ما بسیار کار میکنیم اصلا کار ایجادی با انسان وای زیاد وای میارد در وزمینی زیاد میارد واقعا مشکل است. ما که در این ساحه اگر تجربه 5 ساله هم که داشته باشم همین مشکل را احساس میکنم و شاید از همین حساب بعدا ما زیادتر ایجادگرا با ورزش مشغول نمیشوند بعد با خوب مشغول میشوند. ورزشی با خوب است. بله ورزش با خوب است. بار قرض خوراک خورده ای؟ بله چند مرتبه. یک خطاگی نسل همسین و سال ما و تو زبان نمی‌آموزند، کتاب‌های بدیهی نمی‌خوانند و با تکنولوژی‌های نو توجه نمی‌کنند. از بیان نظر خود می‌ترسی؟ بله. مقصد زندگی یا امید آخرین است؟ زندگی از این هم باز هم خوبتر ساختن، مبلغ زیاد کار کردن و عبونتی زیاد داشتن. مبلغ زیاد که کار کردی چی کار میکنی؟ حتما اول سطح و شرایط زندگی خودم من نظم میکنم بعدا باز میبینیم. یک کس میتواند که تمام جامعه رو دیگر کند؟ بله. چگونه؟ این از تاریخ اگر نظر کنیم اکثر انسان ها یک نفر بودن قریب که با نوشتن یک اثر با نشان دادن یک کار تاریخی تونستند که ملت خود را دولت خود را و نظرهای تمام یک جامعه را دیگر کنند و همین چیز برای امروز هم میتواند باشد که وقتی یک جوان تاجیک قهرمانی نشان میدهد ببینید یک قسمت زیادی جامعه از پشت او میرود و سالهای آخر که ورزشکاران ما در تمام دولت‌های دنیا نامبردار هستند و آنها را نیز از جانب حکومت دستگیری میکنند و جوانان امروزه نیز با ورزش مشغول و توجه زیاد دارند. محض همین است که فعالیت آنها به اینها تاثیررسانی کرده شده است. بار عذاب گرسنگی کشیدگی؟ بله چند مرتبه. کی چگونه چه در دوره دانشجویی در خانه همسایه اوقات نیست، در کیسه خودم پول نیست، در خانه پول روانه کردیم، پروداکت تمام شده و تا مبلغ گذراندن انتظار شدیم و شکر گذشت. من میدونم که همه مشکلی ها میگذره و بعد زمستانی خنک با همه آفتاب گرم میبروید برای هم قدر طاقت میکنیم در همه شرایط. عشق را همچون عادت، درد یا بیکاری چی قبول داری؟ بیکاری. از روزنامه‌نگاری اگر از روزنامه‌نگاری روی چی هنری دیگر داری؟ کارهای خوجگی داری برای که من از دهه با پرورش مال و گاو میتونم مشغول شم یعنی که کشتی زمین. شیرعلی دولت روزنامه‌نگار یا بلاگر؟ روزنامه‌نگار. چی چیز را گفتنی بودی ما نپرسیدم؟ همش گفتی. حرف آخر با آینده این ملت و آبونچیان ما. خب دوستان عزیز حرکت کنید که همه خیلی بلاگ هایی که برای پیشرفت جمعیت کوشش میکند دستگیری کنید. خب با رحمت که ما رو نیز دعوت کردید ما و دلشاد و دیگر جوانان کوشش میکنیم که بلاگ نویسان تاجیک نیز باید در تمام جهان همچون نمونه شوند و ما نیز باید توانیم که صحنه ها نوارهای رو به مردم نشان دهیم که واقعا
таъсиррасон бошад, яъне ба бинанда як чизи нав дода тавонад ва ҳадафи ман ҳамин аст, ки ман ҳамчун бояд як блогери намунавӣ дар оянда бо доштани аудиторияи хеле калон наворҳои ҷолибу диданиро зиёдтар омода кунам ва маҳз бо ҳамин гуна контентҳо тавонам ки ба мафкураи мардум, ба ҷамъияти имрӯза таъсиррасон бошад. ташаккур ки то истгоҳ ҳамроҳӣ кардед. раҳмат, ба шумо низ ташаккур. шомтон бахайр. муваффақ бошед. раҳмат. 3, 2, 1